दोस्तों सब्सक्राइब कीजिए हमारी चैनल रमी सलफी को और इस बेल आइकन को दबाइए डेली इस्लामिक वीडियोस पाने के लिए। وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم إنهم يرونه بعيدا ونراه قريبا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والكافرين وأذل الشرك والمشركين وأذل اليهود والنصارى يا رب العالمين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى
رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين اللهم اشف أمراضنا وأمراض المسلمين يا رب العالمين اللهم احفظنا من الوباء والبلاء والأمراض اللهم احفظ بلادنا من الوباء والبلاء والأمراض يا ذا الجلال والإكرام ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين يا رب العالمين ابتداء سندر تمام قسمک حمد و ثنا بزرگ و برتری رب کائنات سن قطر سزاوار یم وحدہ لا شریک رب کائنات تہ تس مسلمان از یت مسجد شریف سندر بے اک لٹ پانون اکوٹے جمع کر اللہ تبارک و تعالی کرن تہنتی رب کرن سون سمنتی یت جائی پن دربار قبول بے شمار تو بے بہا درود و سلام ایسن جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ہن پہ یمو یت امت استام دین اسلام واتنو حمد و ثنا تو درود و سلام پت یمن ایامن اندر اس وکنس زندگی ہز لمحات گزاران یا یت دور زمانس اندر یا دور حاضرس اندر اس وقت وکنس کٹاوان یہ وقت اس برابر تم چیزن ہز پیشن گوئی کران یمن چیزن ہز پیشن گوئی کر آز برو چودہ شیت دیتجی وری جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان چھو صادق المصدوق پیغمبر علیہ الصلاۃ والسلام اور یقین چھو ایسے ایمان تی چھو ایسے کہ پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم سز پرت اخ فرمان فرماؤن چھو برحق یہ چھو سون عقید تی یہ چھو سون اعلان تی یہ چھو سون منحج تکہ جی اشاروی چھو انمت ربس پڑن ایمان ان پت رسالتس پڑن تی ایمان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سوری بیان کرن پت رب ذوالجلالن چھ یوم الاخر دتمت مختلف نام قرآن مجید اصل سورہ تغابن چھ سورہ قرآن مجید اصندر یہ تغابن چھ قیامت کس دوس ناو ذالک یوم التغاب یہ چھ یوم الاخر یتس لکٹن لکٹن بچن اس تعلیم دیوان ابتدا اسمس تو یہ پڑھو سا ایمان مفصل تو ایمان مجمل ایمان مفصل اس مدنو سی پران کہ میں چھو ایمان ان متربس تم سنن ملائکن تم سنن کتابن تم سنن رسولن بے چھو میں ایمان ان مت یوم الاخر اس یہ چھو یوم الاخر یوم الحساب یا تغابن منتو یا ات یوم الحساب اس الحاق ونتو یہ قیامت چو زن تیاری ہے کس انسان
موجود دورس اندر چھ باسان کہ قیامت کی تیاری نش غافل، قیامت کی پریپریشن نش واریا دور، اور دنیا کن زینت اندر انتہائی گم گمت، اور ایمان کن تقاضا نش بے خبر، کم چیز تم یم قیامت چی نشینی مگر چی دورس اندر موجود، آگو بج نشینی قیامت بیاگو تم نشینی یم زن واقع گئی مگر مسلمان چن ونٹ ٹس سے مس گسا کہ نشینی کر بیان جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمو قیامت کی نشینی یم زن واقع پذیر گئی مگر مسلمان چو ونت بے خبر، فرمو محمد عربی علیہ الصلوۃ والسلام صحیح بخاری کتاب الرقاق فرمو بعثت انا والساعت کہاتی باوس مبوس کر بے آئی قیامت کی سوز میں یت بوت یمن دون انگیش مبارکن درمیان چون کین کی فوصل فرموک اگر باوس مبوس کرنے میں سیتن آئی قیامت کی سوز یتو یادن چی فوصل یا انگو چی یت انگ چی گوڑ اور یہ چی پت یہ قیامت کو وقوع کارگس گوڑی انتیم تمام نشینی یم نشینی بیان کر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت کے نشینی اندر وقت چھ شروع وقت چھ شروع خود بھئی جمعہ سے اندر کرو اس تیم نشینی بیان یم واقع گئی آگو یم واقع گسلن مثال عیسیٰ علیہ السلام سنیون یاجوج ماجوج مہدی چھ یم گئی بج بج نشینی مگر لکچ لکچ نشینی یم واقع گئی تم کم نشینی تمن نشینی اندر چھ گوڑنچ نشینی کرمز بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو پرات ینوال وقت پرات ینوال گھنٹ پرات ینوال دو آسی پت میں دو خطر بت پرات ینوال وری آسی پت میں وری خود بت اچھ قیامت اچھ نشینی اور یہ سوری خطبہ جمعہ بوزن پتن چھے کس انسان اس کرن تدبر اما یاس خطبہ جمعہ اس مضبوز یہ چھا برحق کننا پرات کا ینوال وقت چوپٹ میں وقت قدر انتہائی بند توی آئی جماعت آخ یم سناو چو صحابی چو حضرت زبیر بن عدی رضی اللہ تعالیٰ عنہ یا آو حضرت انس بن مالک سنس خدمت اسمس رضی اللہ تعالیٰ زبیر بن عدی چو انس بن مالک اس کران ذکر دبنس اچھو واریا مصیبت واتنائی میں حجاج بن یوسف گویا ان کور پتی وقت ذکر زبیر بن عدی چو انس بن مالک اس فرماواز دبن چو حجاج بن یوسف چیس واریا مصیبت واتنائی میں گویا چو پتی ماضی پاس کران ذکر انس بن مالک سن جواب حضرت انس بن مالک نے فرمو زبیر بن عدی اس دبنا صبر کر دبنا صبر کر یہ تا حجاج بن یوسف سن مصیبت بنا چو تم خطن بڑی مصیبت چھ جنو تم خطن بڑی مصیبت چھ جنو صبر کر جو تکیز مبوز یووی الفاظو بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت چھ نشینی چھ پرات کا ینوال وقت چھو پہتمی وقت کھتر بدتر کن ساتن ہے کی بہتر ہے کن ساتن ہے کی بہتر ہے مثال حجاج بن یوسف سن پتا عمر بن عبدالعزیز رحمت اللہ علی تم سن وقت سواری بہتر مگر اکثر چھو حدیث کی راؤں سے تم یہ طرح فکری اس پر انس آز کلتے شوانا اس برہیم دور اس اس برہیم دور اس اگر تاس مزن کا مشکلات اس کا پریشین اس آسان
آج تم کھوتن سر پریشانی یہ قیامت چہ لکچو نشانی مز نش گویا اکس مسلمان یمو نشانیو کھت روزن تیار اس پہ مستقبل مز اس پہ فیوچرس مز تمن تمن مصائب سے ملاقات کرو یم سنس وہم و گمان سے مزن آسن وہ کیا علاج علاج انس بن مالک سن فرمان مسلمان گچ آسن صابر مسلمان گچ صبر کرن والا زساس اردس مز اس وبا کی زساس سدس مز اس وبا کی مگر زاس شرحس مز زاس ثدس مز پندس مز بہس مز اٹھس مز پانچس مز یہ مشکلات اس وچ اچھ تم کھتن بدتر مشکلات مزنا یہ جو برہ کال وقت چیز اس ملان ہتس روپیس چیز سوئی چیز وات آج وقت سو چیز آج ساسس روپیس ملان آج اکس انسان مسجد کی تعمیر کرو برو کال مسجد تعمیر کر تمن یہ مسجد تعمیر کرنس اندر لگان پنژہ ساس لچھ پانچ لچھ آج اگر تیسری مسجد شریف بناو تیسری مسجد شریف بناو آج وہاں لچھو بن کت کرکاز پریت کھان وول پتم وقت کھت بدتر آ اللہ تبارک و تعالیٰ کر انسان حال پہ رحم اور دویم نشینی کر بیان فرمو علم یوش علم گس ختم نہیں رہے گا کوئی عالم نہیں رہے گا یلی عالمن روح اللہ تعالیٰ قبض کری زنجو کی جہالت گچا یت وچو تی باقین ممالکن مزر کتا علماء درائی سنس یت ملکس مز یت ملکس مزن اس روزان یت ملکس مزن تی درائی بڑ بڑ علماء بڑ بڑ علماء درائی یہ وبا ایک ذریعے وبا گو کووڈ گو وائرس گو درائی جہالتی آمس جہالت گشاو تکیز قیامت جو نشونیوں مزن کو بیان فرموک علم تلی اللہ تبارک و تعالی علم ہی گش خاتم نچن سکوہن تی محل نچن سکوہن تی علاق نچن سکوہن تی شہر نچن سکوہن تی ریاست یا ملک یت ملک اس مزن درز گا کوئی ماس تو اچھا پتا یہ علم نشکا چھو مراد یہ تو چھو سائنس دان بانن کی نچو انجینئر بن نچو ڈاکٹر بن یتھ یم علم نش مراد خالی دینی علم دینی علم گھ ختم جہالت اچھ ونس تام رود مت علم ورائی کت کران نتیجت چھ ونکس اختلاف تو انتشار مدد مبتلا یل علم ختم گس یل علم مکل جہالت پانے قیامت چن نشان مزر فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم ساتن تو آج کل وچان چھو دینی مدار چھو ساسن علماء کثرت سان درزگاہ کثرت سان مگر علم چھو علم شکایت چھو توت درزگاہ چھو علاقہ مزر موجود مگر کہنے علم چھو نیارا مدارس کالج چھو موجود مگر علم چھو نیارا تہ پتہ امیک اصل وجہ کیا امیک اصل وجہ کورک بیان سنن ابن ماجہ کتاب الفتن زیاد بن لبید رضی اللہ تعالی ام کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کیا فرمان کہ علم تلی اللہ تبارک و تعالی یم ساتن علم ختم گس قیامت اچھے قرآن پران اچھے قرآن حفظ کر اچھے بچ پرنا قرآن سن بچن بچے چھ قرآن کرن حفظ تم قرآن تہ کور یاد تو کت پڑن چھ فرماون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو زیاد بن لبید رضی اللہ تعالی فرمو نہ سے زیاد یہود و نصارہ ان آئین کتاب کن تورات تہ بے انجیل تورات انجیل اللہ تعالی سز کتاب تموئی پور انہوں نے بھی پڑھا مگر یہود نصارا رود تت کتاب پہ عمل کران یہ وجہ قرآن پڑھو تھی دین پڑھو تھی درسگاہ بنائیو تھی مدارس گھن قائم
علماء نیرن مگر بڑ بار وجہ ہے علماء دینی طالب علم آسن علم آسن کے باوجود بے عمل یہ تو عملی ہوں خاتم کرن بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے بلیتی کائنات اس میں عملی مقلی یہ زین جاؤ کہ قیامت گج بار پا قیامت چا نشانی نمزن چھ کہ مسلمان آسن عمل پیرا گے مسلمان آسن عامل گے مسلمان آسن عمل کرن ویل یک مقلی اوت رمضان رب سوسن ضرورت ترہن دہن مسلمان کے رب چن ضرورت ترہن دہن مسلم کے رب چن ضرورت ترہن دہن نماز گزار کے رب چن ضرورت ترہن دہن روز تھاون وول کے رب س اگر ضرورت سچ عامل مسلمان سچ کامل مسلمان یس قرآن و سنت اس پر مکمل پیروکار آئیس اتباع کرن وول آئیس نت کروش ترہن دہن مز مسجد فول اللہ تبارک و تعالی اس نعوذ باللہ تھا اس منت یہ سے آئی نا رب چن ترہن دہن مسلمان ضرورت رب چ مکمل مسلمان ضرورت کہ جو رب چی فرماون یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ اے ایمان والے لوکو مکمل گچو اسلام اس مزند مکمل گچو اسلام اس مزند ون چ تو ایت اس ضرورت مسلمان گچا مکمل گچو اسلام اس مزند کہ اللہ تبارک و تعالی دین اس عمل کرنو کوفی اور تے بڑن چ بیاخ یم ساتن وے اس گو گور کرو یم ساتن وے علم مکل نتیجتن جہالت ابروٹ علم سوتی شو اللہ تبارک و تعالی گاش دیوا نور دیوا مگر یتین علم آس فتنن ہن ظہور چ گسا فتن گسن واقع مثلا شر گچ یتین علم آس بدعت گسن یتین علم آس کی بے عملی گچ یتین علم آس کی اپوزی وجود اس یتین علم آس کی فریب گچ یل علم آس دوک گچ یل علم آس مالس ماج نافرمانی گچ یتین علم آس کی جہالتی یتین علم آس خیانت گچ یتین علم آس زیادتی گچ یتین علم آس ظلم گچ یتین علم آس یہود و نصاران ہندس طریقت پر پکر لوک تل یتین علم آس گویا یتین علم خادم گچ یہ قیامت نشے مسلمانن چھ ضرورت کہ اس پرو اس بنو پرن وے اس کرو قران و سنت کو مطالعہ اس بنو قران و سنت کے شہد اس بنو قران و سنت کے پیروکار نتیجتن دی امت اس کام یہ بھی حضرت اللہ جل شانہ جل ذکرہ اتے بڑن چھ اس وچان قیامت چھ نشینن منزل چھ بیاخ نشین مسلمانن چھ خبر مسلمان چھ ونت بے خبری تکیاز مسلمان گس پنن پان باسن کہ نہ بچس ونت جوانے قیامت چ نشانن مزن چ اخ نشانی مگر لوکن چن توجہ کی لوک چن کن سنان کی تکیاز تمن چ باسن معمولی چیز قیامت چ نشانن مزن چ اخ نشانی صبح مسس گرہن کلر کر مسس گرہن کلر پانن بزرگی چھپاون کہنی قبر سے فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث مبارک سے سنن ابی داؤد کتاب الترج کتاب اللباس پت ات اندر فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم بروخ یکون قوم جماعت آخی یخدبون فی آخر الزمان اخر زمان اخر زمان کی بات یعنی کہ قیامت نزدیک ہے فرموک آخ جماعت آشی پنن کلن پنس مستس کرن کرہن کلن یخذبون فی آخر الزمان بالسواد مثال دیتے فرموک کحواسل الحمام کبوتر ایمس والا چھت پرن کبوتر سن گردن کرہن آسان چھ تیتے بڑھ کرن تیم پنن مست کرہن اما یہوند عذابہ کیا چھ یمن دیا بدل رب کائنات یمن دیا اجر رب کائنات کی یمن دیا عذاب کی یمن کر محروم فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو کہ لا یریحون رائحة الجنة یم مستس کرہن کالر دنوار آسن جنت خوشبو کی دیکھن رب کائنات بزیر چھو میں باسن کی بہت میں حدیث مارک جمعو بولی
بوات پانن گھر میں سفید ماس گمت بکرس کرہن کلر تو مکلو میں ریج گمت سفید بکرس کرہن کلر تو مکلو میں ماس گمت سفید نتیجت امس بزرگ کیا پنہ جائے تصور کہ یہ باس جوان یہ کرا اسلام دفاع نہ کہین امس گوس نا ون ٹھیک مستس مز مس گمت سفید ٹھی ریشس مزن کی وال گمت سفید ہاں سفید ہکو تبدیل کر ابو بکر صدیق سندس مالس کیا فرما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوتھی ابو بکر صدیق ام سند والد صاحب یوتھی اسلام مز داخل گو داخل گھن پتن چھو ابو بکر صدیق انا پنس مالس در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمس ناؤ ابو کہافہ یہ اس بزرگ امس اس مس سفید تو وچو کوتا احترام اس کرا ابو بکر صدیق اس محمد رسول اللہ یمن کوتا اس پان و مصاحب یاران دوستان ابو بکر صدیق سن مول یتی خدمت اس اندر سال ابو بکر صدیق چس نچی بس پیسے مالس گسن باز اوقات مزن جائے سوج اگر بزرگ مول چھ تمس پتہ نچو سوج گس یل ابو بکر صدیق اس کو نظر پی یل ابو بکر صدیق سنس مالس کو نظر پی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق اس فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم مالس متعلق دمرس لو اقرنت شیخ فی بیت اگر چا پن مول گری تھایا تن لا تینا بیم ہا یورا ایمس نش اگر چا پن مول گری تھایا تن بیم ہا یورا ایمس نش بیان کرن وول چھ محمد رسول اللہ وان چھ ابو کہافہ چھ ما سفید موی چھ سفید پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو ابو بکر صدیق فرمو غیر ھذا بشیء وجتنب الصلاۃ اے ابو بکر مالس کر دی سفید کلر تبدیل مالس کر دی سفید کلر تبدیل مگر کرہنی ورائی کرہنی ورائی وان چات کرینس ونان اس غالبن کالی مہندی چس ونان کن کیا چس ونان یس تکر ہن کلر استعمال کرن ول آسی نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم فرمو کرہن کلر کرن ول پنس مست سے ریشس گسن پد یتی آخر زمان آس آخر زمان کے نشان مزہ جی نشانی موجود بھائی کون سا فائدہ ہاں اگر کس موز لاگن آس خزاب کرن آس سو ہے کہ کرت آرام سا مستحب اگر کوئی سفید ریش ہے سو بدلائی اگر کوئی سفید ماس ہے سو بدلائی مگر کرہن ور تجاج یس کرہن کلر کر فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو لا یریحونا رائحة الجنہ جنت خوشبو تی دیس رب کائنا مسلمان چ ضرورت یہ سمجھن مسلمان چ من نشانن پر غور کرنے ضرورت یتنا اس جمن افراد مزن شمار گس یتنا شمن افراد مزن شمار گسو اچ جنت زین خاطر دہ رات کرن محنت اچ جنت زین خاطر وقت اس پر پرن نماز اچ جنت زین خاطر شوال کے روز تے کھاوان اچ جنت زین خاطر زکات دی جوان اچ جنت زین خاطر مساجدن مدد کران اچ جنت زین خاطر فقراں مدد کران اچ جنت زین خاطر تعاون علی البر و تقوی اس پر عمل کران یتنا اچ پیتے سدنا جنت کی خوشبو نش محروم کرے حضرت اللہ دل شو یہ اخر زمان نشانی مسلمان اس پہ یہ نشانی نش مکمل کرنے اجتناب سو چیز گس مسلمان عملاون یا چیز اس منع اس کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک پن جو بیا فرموخ اخر زمان چ نشانی نش قیامت نشانی مدن چ اخر نشانی وقت چلتی وقت چلتی تجرب چ سارنی پتا چ سارنی سمجھش نیوان وقت کا پر چتالا یا سبحان اللہ سمجھش نیوان وقت کا پر چتالا جمعہ پر جمعہ سم کیا وقت چ مز گسا آج چھ تومل پر جمعہ تو بچو زن باس اس پر رات جمعہ اس اوتر جمعہ سی ہے کہ جو کیونکہ آج چھ حالات ابدر آج چھ حالات دیگر گو آج چھ حالات انتہائی ناساز ممکن چھ ممکن چھ اگر نس احتیاطی تدابیر پر عمل کرو خبر مساجد نماز اتوا کن کہیں اتو ات معاملہ سمجھن چھ وقت فکری تران فرمو محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم فرمت لا تقوم الساعة قیامت یہ نتیجہ خالص قیامت یہ نتیجہ خالص حتی یتقارب الزمان یہ نتیجہ خالص قیامت وقت نزدیک وائے یوتام چھ سہی یتس کالس قیامت وقت نزدیک وائے تیتس کالس یعنی قیامت کے فرمک فتکون سنت کا شہر یتھی قیامت واتی اس باسی وری رتس برابر اس باسی وری رتس برابر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو فرمو وشہر کل جمعہ رت باسی اسی جمعہ برابر ہفتس برابر وتقوم الجمعة كل يوم جمعة باشا چھ اکیس دوہس برابر اس پر پتنے ہفتہ جمعہ آج بے جمعہ برابر چھ باسا اکوئی دو مکلو برابر چھ باسا اکوئی دو مکلو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو فرمو کو ویکون الیوم کساعة دوہ باشا اسی گھنٹس برابر دوہ باسی گھنٹس برابر تو ون گھنٹ کیا باس نبی صلی اللہ علیہ وسلم فرمو فرمو کو وتکون الساعة کبرمۃ بالنار گھنٹ باسا چھ نار چھ ٹمبر یس ہواس مز وسط گو آز کیا چھ وقت امام صبح آو امام صبح کھت وہی منٹ پیٹ بھائی خود بہر پیٹن اک نزدیک سمجھی چھ نمان بن چھ امام سوز فکری تر وقت کپڑ درو بروٹ کال اس وقت قدر مگر زمان جسی نزدیک وات وقت چلے ظالم زساس اکو چھ چلان آج اگر تھی کنس ونو ٹھیک کتا ایج یہ وار پن جائے مجھے سمجھ ایج چھپان سن گیا بعض اوقات منس ونان ٹھیک کتا وس سو اگر ترہ آج دا بہت پنچے تاز تمہیں بچس پنچائے مگر سو برابر ترہ تاز وقت یوتا تیز پکان یہ بعض اوقات من پنچا وور تمس دپ ٹھیک کتا وس سہ دبی بہت بہت ہے پانچ ترہ بس بس پانچ ترہ تاز تمہ باسان ون وقت آج وچو تھی ورس کیا چھ نیا آج زاس اکوہ مئی چلان زاس اکوہ باسا رات چل جنوری گوڈنک تاریخ اس رات سمجھی چھ مسلمانس کہ وقت کپڑ ظالم چلان وقتس بنو قدردان وقتس کرو قدر قدر کرو رب کائنات عبداللہ بن مسعود سند یہ فرمان یہ میں ہمیشہ پیون یاد عبداللہ بن مسعودن فرمو رضی اللہ تعالیٰ فرمو بچس زہن گمت شرمن زہن گوس نب شرمت زہن منچوس نب اکوئی دہ چھ سہ یت مزن میں تب دہس مز زیادہ شرمندگی گئی عبداللہ بن مسعودن فرمو نہ شرمندگی گمس تم دہ نہ شرم گمس تم دہ محسوس یم دہ میں صبح آفتاب کھت لوسنس تام کر میں کہن تہ عمل یم عمل سٹ بہ رات کران حضرت اللہ اس کو سملا چکن اس کو عملا چھ تس کرا یم سٹ اس رب رات گس اکھ اکس نقصان واتنچ کوشش کران اکھ اکس ازا واتنچ کوشش کران اکھ اکس تکلیف واتنچ کوشش کران کت گھ تہہ تم رز حضرت اللہ جل شانہ جل ذکرہ قیامت چن نشانن متعلق فرمو محمد عربی علیہ الصلوۃ والسلام فرمو شراب تہ گھ آو یہ اخر زمان مان شراب گھ عام برابر چھ تی آلات موسیقی عام قرار چھ قرار نہ ماجن قرار نہ بین قرار نہ باین قرار نہ سانن مالن قرار نہ ماجن قرار وداؤٹ موسیقی زمیندار آسان زمینداری کران مگر آلات موسیقی حرام کام کن بھی قیامت نشینی باغس مز پکناون سیت باغس اللہ تعالی نقصان واتن پہ باغ وول دپان یہ دراو نا کہین یہ درا نی فصل کی نہ درائے ٹوٹھی نہ درو زراعت نہ کور یہ نقصان ہی نقصان گو مگر نقصان چھ کران رب کائنات یہ گھن یاد ظلم چھ رب کائنات کران رب فرمون ولیکن کانوا انفسہم یظلمون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مین بند چھ پنس نفسس پر پانی کران ظلم یہ شراب بوتل پکنائی سیت باغس مز پتہ کر تمس کپل کر برکت رب کائنات اس ریڈیو اس موسیقی یت مزن چھ وبا یت مزن چھ طوفان یہ چھ سیت آسان
آز اگر کم پیٹ کم کران چھ سچ پیٹن مز آسان چوٹ بران مگر ہیڈ فون چھ امس کنن مز آسان کچھ بوزن قران کچھ بوزن دروس کچھ بوزن محاضرات کہن چھ بوزان تکیاز اچھ سوئی ماحول اچھ سوئی طریقے اچھ کنن مز آسان راگ چلان چھ قرب قیامت نشری ریشمی لباس مرد مردن پیٹن چھ ریشم حرام مگر لباس چھ سوئی آس بدکاری گھ عام قربی قیامت نشانی کان تس سے مز گسا یل مسلمان قربی قیامت نشانی وچان سو گو اپس تے گچ آو فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسند احمد سند حدیث فرمو لا تقوم الساعه حتى تظهر الفتن ويكثر الكذب قیامت یی نتی تس کال سی تس کال سے فتنہ واقعہ گسن بے گچ اپس ظاہر اپس گچ ظاہر مسلمان فونس پہ کت کر اپس مسلمان بیس مسلمان سے ملاقات کران کت کرو تو اپس مے دیزیو معافی یہ آج تجارت کرنے وول تیتس کالس تجارتی کران جیتس کالس تو پنس تجارت مجھے اپس کر تم باسان میں کمو بھی نہیں میں جون ہی نہیں کہاں عمل دے انجام مگر اپس دس مزن شیر ات کر استعمال اپس زیو کر استعمال اپس قرب قیامت نشانی فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرب قیامت نشان مزن سود کت آواز بوز اس سود چ حرام میں باسان کہاں عالم چھ سو یہ سود اس من یہ حلال تکا سود تو حرام ورا حضرت اللہ جل شان سود اس من حرام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وان چھ میں اکاؤنٹ دو منٹ کے لیے میں چھ اکاؤنٹ اکاؤنٹ اس زکس اپ چھو سودی اکاؤنٹ بیا چھو کرنٹ اکاؤنٹ ضرورت چھ کس مسلمانس یمس باس پن جائے کہ میں چھ مال بہ چھ تاجر میں چھ مال گھر محفوظ کی میں چھ مال گھر محفوظ ایم چھ ایم ورے کان چار ہے بینک اس مس تھاو نہ ورے ایم چھ چور چور خط مگر چلو دو منٹ کے لیے اگر اس ونو کہ یہ ہے کہ تھو یہ تک یہ ہے کہ تھو یہ کرنٹ اکاؤنٹ مگر یہ میں شخص پایا اس کہ میں چھو رپس دہ ساس یتھی بہ کڑ میں نیرن بہ ساس میں دین پندہ شت علاوہ ساس علاوہ یہ ساس کیا پندہ شت نہ کیا پانچ ہت نہ کیا ہت نہ کیا پنچا نہ کیا دہ نہ کیا بلکہ آپ درہم فرمو محمد رسول اللہ فرموک درہم ربن یاکلہ الرجل وہو یعلم اخ درہم اگر اخ انسان کھی پائی آسس میں چی اخ درہم سود اخ درہم میں چی سود وہو یعلم پائی آسس میں چی سود چھو پائی پتا ہے سوئی کھوا جمع وغیر سوری ایسی استعمال کران فرمو محمد عربی صلی اللہ فرمو اشد عند اللہ من ستت و ثلاثین زلیہ فرموک شیطرہن بدکارین برابر چھوس اگر آکھ روپے چھے رسول زنکر شیطرہ لڑی بدکاری بیس اکیس روایت سنر چھو زن چھو سود کھنوال پنی ماج نزدی گسا نعوذ باللہ بدکاری کرنا خواد بس بوز نا حدیث مارد بوز اکن بوز بیکن تراو عمل کرنا چھو ضرورت یہ چھو قرب قیامت دیکھنی شیطرہ پرت اخ تجارت چھ آج ات پہ مگر آج کل چھ سوالات چونکہ مسلم سوالات جواب دیوان کے آج کل چھ سوالات دیوان شیئر مارکیٹ متعلق کیا شیئر مارکیٹ چھ جائز نہ جائز ات متعلق چھ سن مفتی حضرات بے مفتیان کرام چھ بہت اگر کس شیئر مارکیٹ متعلق زانن آسی سو کر مفتی صاحبت کن رجوع یہ تمس مفتی صاحب سوال جواب دی سو گھس پتہ پھر عمل کر اس پر سام مولوی صاحب سوال جواب بوزا مگر یہ اس کرن آسان اس برابر بچی کر کیا چھ اس پر جواب دیت کیا چھ اس پر کرن اچھا پنن پن تبدیل کر اچھا پنن پن تبدیل کرنے کی کوشش کر مسلمان چھ یمن چیزن پر عمل کرنے ضرورت پنن پن بدلو پنن پن سنبھالو پنس پانس کر احتساب قیامت تم موجود حالات قیامت تم مناظر تم چو ساری سنس موجود دور اس اندر موجود بچو پنن پان یم دون کان کان سے بکاری یم دون کان کان سے درکاری
یم دو ون وچ می تو بکار مگر بکار یہ نکاح تیاری کریو ترہن دہن مسلمان مبنیو رمضان مسلمان مبنیو بلکہ مسلمان گس بہ بہ ون رتن آسن مسلمان گس بہ بہ ون رتن آسن عامل تہ عمل کرن وول نمازن کریو رچ زکات کریو رچ روزن کریو رچ صدقات و خیرات کریو رچ اخلاق پر کریو عمل کردار سنبھالیو آداب بنائیو اتوار بنائیو فضول ازیو میں نیاران حالات چن صحیح کے حالات چن صحیح کے حالات چھ دیگر گو یہ مسئلہ چھ پرت سات پنس باشور عوامس پنن عزیزن پنن رفیقن تو شفیقن بوزن آوان مس نیرا فضول پنو گرو مز نبر یمس ضرورت آس یمس ایمرجنسی آس تمس وقت کیو زٹھو کیو ونمت یمس ایمرجنسی آس سو نیرن ایمرجنسی یمس ناس سو کرین گری قرار استقرار کریو گرن مز تاکہ اس دیم وبا نش آزاد اس دیم وبا نش آزاد رب کائنات اس کریم وبا نش ون آزاد پروردگار تہ کی تھین محفوظ رب کائنات اس تہ تھین محفوظ رب ذوالجلال مسلمانن کرین روش تراوش رب کائنات حفاظت کرنو پروردگار اللہ تعالیٰ کرن تمام مسلمانن سہل تہ آسان واریا زیادہ نشانی مگر چونکہ وقت چن کے اللہ تعالیٰ سمو کہ اللہ تعالیٰ کرن مسلمانن کامیاب و کامران واخر دعوانا ان الحمد للہ رب العالمین. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن الخلفاء الراشدين الأربعة أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم واخذل من أعرض عن دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم. تعالوا عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. اسکر رب اسکن دعا اللہ تعالیٰ تھین سرنی مسلمان کرن حفاظت رب کائنات اللہ تعالیٰ کرن سرنی مسلمان حفاظت یا جماعت کرن روش رب کائنات بکرتا سرنی مسلمان گزارش ادب احترام پن پان کرن مینٹین تھونا ڈسٹینس مز چونکہ حالات چن صحیح کے